السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اے چھوٹا جیہا فیصلہ ہے بھرا ویسے دا، اے لنگاہ برادری ہے، او خلیل خان خاک صاحب ہے، غفور خان، ستار خان، سارے دوستاں دی مہربانی ہے۔ انہیں دا کمال محبت ہے۔ 30 لکھ روپے تے فیصلہ تھئے۔ انہیں دا کوئی زمین دا تنازعہ ہی، 1.5 سال تھی ڳئے۔ انہیں دی مہربانی ہے، خلیل خان فی سبیل اللہ معاف کر ݙتے سی۔ اللہ ایکوں جزائے خیر ݙیوے۔ ستار خان دی مہربانی ہے، غفور خان دی، مامے ظریف خان دی، خلیل خان دی، یعقوب، حبیب خان جلیانی دی، سارے دوستاں دی مہربانی، فرید خان دی، ریاض خان دی، سارے دی کمال محبت ہے۔ اللہ ایکوں جزائے خیر ݙیوے، مولا ایکوں عزت ݙیوے، وسدے رہن، آباد رہن۔ اساں انہیں دے حق دعا کرے، سارے دوستاں نے منت لئی ہے، سارے دی انہیں منت کیتی ہے، منت لئی ہے، ایندی مہربانی ہے، کمال محبت ہے۔ محبت ہے جی، فی سبیل اللہ معاف کر ݙے۔ خرم خان، بسم اللہ، ادھا سر بیان۔ السلام علیکم سئیں مارکا، خیر صلاح ہے، ٹھیک ہو سئیں، تکڑے ہو؟ اڄ دا اکٹھ ہے بڑا بہترین، ساکوں بڑا مزہ آئے محبوب خان دی طرفوں، اپݨا ستار خان کھوجہ صاحب دی طرفوں، عبدالغفور خان دی طرفوں۔ اے ٻہوں وݙا اکٹھ ہے، ماشاءاللہ انہیں بڑا ہک فیصلہ کروائے۔ سارے دے مشکور ہیں، سردار فرید خان لشاری صاحب ٻیٹھن، الطاف خان چنگیل صاحب ٻیٹھن، حضور بخش شاہانی صاحب ٻیٹھن، سارے حضور بخش خان چانڈیا ٻیٹھے، اخو یوسف خان ٻیٹھے، اعظم خان لشاری ٻیٹھے، ایݙو سردار قلندر خان ٻیٹھے، سارے دا شکریہ ادا کریندوں۔ جنہیں دے ناں نہیں آندے، انہیں دا وی شکریہ ادا کریندوں بھراویں دا۔ ٹھیک ہے جی، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے، انہیں دا فیصلہ کروائے نے فی سبیل اللہ۔ فی سبیل اللہ۔ 30 لکھ چٹی رکھی ہے، ولا وی محبوب خان دی، غفور خان دی تے ستار خان دی کاوش نال، سردار حبیب خان جلیانی دی کاوش نال اے معاملہ حل تھئے۔ انہیں دے اساں مشکور ہیں، مہربانی سئیں۔ کمال محبت ہے سی، فی سبیل اللہ معاف کر سی، اللہ ایکوں جزائے خیر ݙیسی انشاءاللہ۔ اے ساری سنگت تے منت لئی ہے۔ انشاءاللہ تعالیٰ اللہ مولا ایکوں ڈھیر ݙیسی۔ السلام علیکم۔